الشيطان الرجيم. وصلى الله تعالى على اخر خلقه محمد واله واصحابه اجمعين برحمتك يا ارحم الراحمين. ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى ال سيدنا محمد وبارك وسلم. صدق الله العظيم. اللہ تعالیٰ کامیاب کا وطن دے بڑا سی دکھ منا وی اللہ تعالیٰ سڑا کامیاب کا بہت سڑا سی یا سڑا ہے اللہ کامیاب کا پھر یو اپریشن تے بوٹو نے وی دکھلا ٹول بوٹ ویر کو چلا اے جی سلام ہی خان نے کہا بس پروگرام اختتام نہ ہونا سے دو پروگرام نثار